سلامات كبرات تعزبتي نايلو مع انت مدباتنا أوز محرم ميديا أزرار تزهون وزعباتات بحوار كنكتتلنا ما تنقطع أبي أحمد نأتو جيتاتشو ردا لبوجنا مسحوحتي زلهم أبي أحمد نلعلوا أما خاري أتو جيتاتشو ردا تريرن كبير ما تنقطع كم زم حلال فلو كوثر طبطابات يحبرون أبال صندوق خنن فتحوا عندبوتون قدوسات تحساسبون قبل بإرتراويان تطوح بوتا خركب زخالة تقراواي تقادالاي أكتيفيست أرقاي ودبيتو زبالو دمان اسمع زيو قنقوا حونت زيو قنقوا دلاي سلام زيو مس حزب تግራይ أبقونهم دو كتبل زقبر لبام قنقوا تقارو ዲፕሎማሲ ዓለም ግን ስለተጸበና ተጸቢኹም ይኹም ይብለና ተጸቢና ኢና ኢልና እንተ ዘይነግርና ሰራዊትና እንታይ ከም ዝምልሰሉ ዝኸድ ዘሎ ሕሱብ ሰላሕ ልፈልጦ ኣብ ምዕራብ ትግራይ ክቕበር ዝኸይድ ዘሎ ሰላሕ سلام سلام فتوات تخطتلتي سامي يوتيوب channel دحنا ديكم دحنا غنيكم انكم عبد حنا مصاخم حقها لما انتم كم تلموا دعكم زمر حدشتن وانا وحبريت حزنا ابوتانا ترخيبنا نينا كلكم ببزلكم والسلامكم بزح يبل لي لما انتم كم تلموا الناس channel زي حدش زغونكم سبات سبسكرايب لايك شير مغاري ترسعوك سامو داتا مدبنا بحبار تخطلني سناي مكتتال اش خبرات تعزبتي كم مخفتي مدب كخوننا ون ابز محرو ميديا ازرارب تزغونو زعباتات نيو قدمتهم ازرارب تزعباتات مراينا غن زي لايك مغار اي ترسعو اش خبرات تعزبتي كافتم السوشيال ميديا خزور صنحو قدات اتحاد ستالين بزعبا باچاون زهابو زربالو انت عايز مسل زبل تخطاتيلنا نملس فلوكو بثمانية ሁለት ዓመተ ምህረት ከ508 ግብረ ኃይል ወንድሞችህ ጋር ተማርከህ ወደ ሳህል ተራራ ወደ አራረብ ሸለቆ ስትመጣ ተዘክሮን ይርካደው ይዘከረካደው እስኪ ላስታውሰህ ተረኛ ሁነህ የምግብና ተረኛ ወተት በጥልጥ ስትባል በአንድ ሸንከሎ ውሃ አንድ ጀሪካ ገልብጠህ ወተቱን ወደ ውሃ የቀየርከው የበጨበጭከው አንተ አይደለህም? ጓደኞች አይደለም እንዴ? አይ ባጫ በጨበጭከው ያለው እንዴት ይሄን ትረሳለህ? ነፈርቲ ኢትዮጵያ አብዝመጽሉ ዋን ሸበርበት እንዳበርካ ስተሐባሉን استعقب كالون شنطرات سهل كما يقدر كاترسهم تمال كالي لومي كالي هونكا نحسس زربا بنا حسر زربا نمنسي إثيوبيا غوساوسكا حجها نداغماي نسالساي كنا كتقدم عقب نوان نملكا አገብ እናን ብለካ ነውን ላለን ያው ይሄን ሁላ ጦርነት አሳልፈ የሁላ ችግር አሳልፈ አሁንም ሌላ ጦርነት ለመቀስቀስ ወጣቶች ለማማገድ ላይ ታች ይያልክ ነው። ይሄን ግን ቢቆም ይሻላል ነው። አገብ ማለት ነው በለው። ይሄ ነው መባል አለበት፣ አስፈላጊ አይደለም መባላት አለበት። ይሄን ሁላ ያለፍኩበት ፈተና እያወቀው አራረብ ነው የሚባለው። አራረብ ሸለቆ ተማርከ ስትመጣ አራረብ ሸለቆ ትዝ አይልም ወይ? እና የደርግ አውሮፕላኖች መጥተው ሻዕቢያን ሊመቱ ሲመጡ አንተ የምትገባበት ያጣ በየድንጋይ ስር ስትደበቅ የነበርክበት ዘመን ከደርግ አውሮፕላን ለመዳን ያ ጊዜ ሲረሳል ወይ? ጉድ ያሰማ ነው። የባጫ ጉድ ገና ያሰማ ነው። ብዙ ነገር አለ። ተስፋዬ እምሬ አሁን በሳዋ ማሰልጠኛ እዛ ነው ኃላፊነቱ እዛ እየተወጣ ነው የሚገኘው። አሁን ነው መባል አለበት ሲያለው 2-3 አይነት ብዙ አይነት ጦርነት አሳልፈ ከዛ በኋላ አሁንም ሌላ ጦርነት ለማገድ የኢትዮጵያ ወጣቶችን ያጭበረበርክ ነው፣ ቀይ ባህር ይያልክ ምናምን ይያልክ ያጭበረበርክ ነው ብሎታል። ሰሞኑ ወደ ትግራይ ወደ ሲዲኤፍ የገባ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት የብልጽግና ምን አለ? ኑ ቀይ ባህር ትገባላችሁ ተብለን የመጣ ነው አለ። ቀይ ባህር ትገባላችሁ፣ ያው የባጫ ፕሮፓጋንዳ ማለት ነው። የአብይ አህመድ በቦሌም ሆነ በባሌ ቀይ ባህር መግባታችን አይቀርም የሚለው ፕሮፓጋንዳ ማለት ነው። እነግራችኋለሁ ዛሬ የጀነራል ፊሊጶስ ውድ ፎቶ አለ።
even I don't know. مباركس كبرات تعزبتي كبت المد حجد ما نفتم حدش تحبريتاتنا خوصدكم قد زبلون أبي أحمد نجيتاتشو رداون أفراري هو متأنقطع هيبو يبهل له أستي أنت عايز مسل بحبار كوينا نكتتلو متأنقطع أبي أحمد نأتو جيتاتشو ردا لبوجنا مسحوحتي زلهم أبي أحمد نلعلوا أما خاري أتو جيتاتشو ردا ترين كبير متأنقطع كم زم حلال فلو كوثو طبطبات يحبرهم من جتات كم تقصو زم السحاب كل عز خالات ጌታቸው ረዳ አመራኸው ብዙሃን ማዕከናት ቀሪቦ ከዝርጎ ሕዝቶሃው ፕሮፓጋንዳ ውጥናትን በግቡእ ክትግብሩ ዘይምኻልዩ ድሑር አፈጻጽማ ፕሮፓጋንዳ አቶ ጌታቸው ረዳ ተሰልዑ ዝነበረ ናይ ሚድያ ዕማማት ብዝለዓለ ደረጃ ይፈጸመን ይብል ጽልዋ ቃላት ምቕናስ ከምቲ ኣብ እዋን ኩናት ዝነበሮ መድረኽ ዘናውፁ ከሚሳይል ዝቑፀሩ በላሕቲ ቃላት ከጥቀማ ይትረአየን ምጥርጣር ተኣማንነት እዝናይ ኣዘራርባ ስቕታ ምቕያር ኣብ ፖለቲካዊ መርገፂኡ ዓብዪ ሕቶ ልዒሉ ልቡ ግና ይፅረየን ይብል ኣብዪ ኣሕመድ ብሰንኪ ዘይብትሪ ከም ዝተቆጥዑ ተፈሊጡ ትግራዋይ እንተዘይ ቀቢርካዮ ይተኣምኑን ዝብል ምስልቃም ተኣማንነት አቶ ጌታቸው ረዳ ኣብ ትሕቲ ኣብዪ ኣሕመድ حتى العلم زحشة باندان مخان أمن حنح زلوا وجلتات لعلى عسر تبصيحهم كلهم يخفلهم إذا زحشة تخفل زحشة أمان مخان زلوا متللام أبجاف بصيحهم بتغم سلطان كباب زبال باندات تونيم صار كان زحزوا مالو صار كان كل ما يسانن مسامرة شاف زبصح من عقلو نبي أحمد زغرب يوزقرم جن أبي أحمد هون أيسمع معن سامورا حدا وجللو باندا سامورا مسدامورا يحيى بموهان بهايمانوت يوم زشقطو ابراهيم بلاي زحازم نبينهم اللو ابراهيم تنصيلي تقعلو زبل ترخدو سمعكم نايتي مسرتاو افلالاي وصيتيو يوحنس منغاغون اللو منغاغ مساركان ساموران بهيوت يوم زداليو بفصم بحبار كوفاي يبلون تسفاي نغوس ودرايا زحازم دمالو تسفاي درغا مولو نصيلم ويم ايام نون تريم ليم يسرو يفتحو موداتو تايخون حبيرنا نكتاتلو أبي طفطفن ودبات بحد ينقسقس أبال سلازي ولن ግን ዝኾነ ጥብ ዝብል ፍረ ክረኽባ ይከኣላን ጣዕሚ ዓረዶም ዝሓዘም ንወይኖም እውን ጃዕጃዕ ይብሉ እዞም ኩሎም ነንባዕሎም ዘይዘራረቡ ክሳብ ብሂወት ዝደላለዩ ባንዳታት ትግራይ እዮም እዚ ኩሉ ህዝቦም ክሒዶም ብወገን ኣብዪ ተቐባልነት ኣይረኸቡን أبي حاسيهم يزولهم بزعبة TDF بوليتيكا ومرحلة حزب تجري تزابع جمجم هيوكم من بزول مخنيات فتصيمو يأمنون بزي بلبتي زوم أين هزوم أين وعلم حلم مترفهم الله خبد حماق يبلو لبامات إذا ترحون يكون كبرات تعزبتي كالي قد زبلنا أمريكا قطع قبل عليه حوحتون انتايز مسل زبل زرزر حساباته هاي لدى بيتحزلنا غريب الله تغطاتي لنا نملس دبلوماس عالم جن سلا تصبنا تصبيهم يهم يجيب لنا تصبينا أين لنا أنت زين غيرنا صون ملكن كلنا حزم ميدياتنا بوفر يوم تغيرنا سراويتنا انتاي كم زمل سولت زهر زل عصب صلاة فلطينا أم عرب تقرأي كقبر زخيد زول صلاة ويل نريال لنا فأنو اللو بالعلاي كمان تلو سراويت تقرأي اللو سراويت سودان اللو سراويت إيرترا اللو سراويت تقرأي اللو أوكي سلازي أما غلقاتيو أزغل سراويت زيتوزلو ساندوش انت غيرمو ساندوش كويس ترفيو سلو دسب منم هاي ينتازي يقول حسب زي غل صلاة يتولو نمعرف تقرأي أطلو نبكالوني أطلو تقرأي ناي مخباب دليتهم قبرأكم أو قاري سيفلت المس جزي من لو تلواوي سيفلت دليت انتهاليو تقرأي ناي متفقن ناي مخبابني لا ورث واي مثلا ببجزي لسيز غون زل حزون نمعرف تقرأي مقتاهم حد شيء يكون النعي تدليتهم نسيو تدليتهم تقرأي متفقيو تقرأي كعا حد النتاطني عام كلاسيو تزلوا ممارس إلى إذا أمن عاوزيو من الواش نيتيبيا حيزوم نيتيبيا عقم حيزوم ناب تقرأي آتيوم تقرأي ياخ مرحو منقستي ياخ قلبطو أو قول نيتيبيا عين عيلوم نيتيبيا غلاشن العلوم مس إيتيبيا تسليفهم نيتيبيا سراويت عزيزهم مس إيتيبيا تسليفهم زمت زلو تقارو صباح نسخهم يقبرنا هذا صباح نسخهم يقبرنا يرداني حوحات بقى رحان كيولنا يخون دحن قال ان دولت كاريتيا امانو نصباح كومون دولت انت خيدا حوحات يتمرحن تقراي حوحات زل العالم يتمرحن تقراي كالي تحزوا لزلخ زرداء مرح مسي وي حوحاتون اتون فلط حوحات تان فلط حوحات رهرهتي بقول دحان يقرت اكبر لهم دا تباهله
ናይ ባዕላውን ተይተረፈተም ኮልዕዋ ተዳልዮም ዝነበሩ ምስን ጌታቸው ይቅርታ ግበሩሎም ተባሂሉ ይቅርታ ኢላእትያ መይሳ ካልኣይ ትብላዕ ዘላት ናይ ዓድዋ ናይ ኣኽሱም ናይ ገለ ነልዕሎ ይቅርታ ተገበረሎም እዮም እታ ከምኡ ዝበለት ብልውህና ንጽድቅ ናይ ፖለቲካ ዲ ናይ ሃይማኖታዊ ስራሕ ዘይፍለጥ ዓይነት ውሳነ እናወሰነት ትኸይድ ሕወሓት ኣይክትኮንን ጽባሕ ንጎ ሕወሓት እውን ክትቅየር እያ ሕወሓት እውን ዘለዓለም ይኮነት እንትመርሕ ሕዚ ሕወሓት ክትመርሕ ይትኽእልን ኢለ ናይ ሕወሓትና ተቃወምኮ ይኮነን እትዋና እቲ ሕዚ ዝኒሄ መሪሕነት ወይ እቲ ዝነበረ መሪሕነት ከምኡ ኢሉ ዝቕፅል ኣይኮነን ባንዳ ኣብ ናይ ባንዳ ሰፈር ዝቕመጠሉ ዝነብረሉ ግዜ እሽፍተዋ ተኸታተልቲ ኣብ ናይ መጨረሻ መደብና እውን በፂሕና ኣለና እቲ ናይ መጨረሻ መደብና ፍልይ ዘብለውን ካብ ጽምዶውን ብጣዕሚ ጠቓሚ ዝበሃል ሓድሽ መልእኽቲ እውን ተመሓላሊፈሎ እስቲ እንታይ ዝመስል ዝርዝር ሓሳባቱ ተኸታቲልና ንመለስ أبال صمدو زخونن فتحوا أندبوتن قدوس التحساسبون قبل بإرتراويان تطوح بوتاخرك كم زخالة تقراواي تقادالاي أكتيفيست أرجاي ودبيتو زبالو دمان اسمع زيو قنقوا حونت زيو قنقوا دلاي سلام زيو مس حزب تقراي أبقولهم جو كتب الزقبر لبام قنقوا تقارو ودبيتو وجن اتفق أي تخالف تتفاد عندي بوجن تقراي تكحت أو الإرسال زوج حنايا بدل بوجن تقراي تكحت اسمع قالك خوينات تخيل بو مع سبت ساعات تسعة شمس نزلوها خوينات نشوط راح يكون خوينات تقدر عشر علوات نجيبزي مع احتمال يصير يفلي بوجن إرسال معك سراي بوجن نبى معك سراي كل اللي علي هو تسوي اي ولي حلو دي شايفين كارفين كان نحن انا فردي لنا نار كان ناوخا هيكون كانت خد تناشوا طلعت السوق تكعي ونحن ونتكعين هنا عقينات رزقنا انت انا حتى زي قبلك دحرت خوينات زنبره إسا عمت إرتراويان يحوات يوم دحتلون كوينكا قرافت يوم دحتلون كوينكا كاب عالم قليلكا كاب فترة وهفتم ورباتهم كي تقوم غيركا يكون من إرترا يعنيها زي كانت إرترا تسخور غيركا إرترا حنتي خورني خكفة بيلكا كذي إرترا نبدحرت كود غيركا مشي بإسكاب كوين سلازا أنا أبزو وانزي نزوم نفتحن مثلا زكالو سوزلو تجارو انت لاي ناتوم اكتيفيست خوينه أبقولني وتصع حزب تقراي دو انت ملكو من تجاجي خايب لني أزي محبراون بهلاون والكاون مسرتي تاريخاو مسرت محزنت نايز خلت حزب نمرداكا سندات كنو كسينا وانا تعرف حزباو جمبار تقادا لا سياسة أفوركي مغنيات من جمار برتا وقال سم مسكرم شحن شعت 180 شمونتن سمتيت نايت ودب زنبرت ساقم ابز قبرو على متيق زعبا زمدنا حزباو جمبار سودبات إثيوبيا تحتي تخملس نكلو ابي إثيوبيا خبزلو أدمعت عائلتات حدا حوات زين مع النتزي ابز على فشدش اوارح بقبر ترقاقتي ابز مسرح زي امونغو حزباو جمبارن حواتن هواو متحقاز كفتر مخالو زي متحبارزي لما خطخلتي وزبطات محيالون قال ستات إيرتران إثيوبيان كساب كندي كم زتصلالو يوزرئي بمبال بلسي ونيرو ما خلاش ما ميتن تسعان حدا بحبارا وقال سنس بإيرتران إثيوبيان اتحبارا وصلاة مستعليه اب سنة شنشعت ميتن تسعان حدا وانا صحف زباو جمبار حرنة إيرترا زبولو سمعنا الملس إيرترا دحري نوحنا 3 عامات قالسي بناتو وصول عقمي عبزي زوبازت راي يكونه على أفريقيا مزنا زي بلو نايسب كسارة كفيلو الألمي تشح حزبين تقادلاين أوشتي ناي وقع كوينات توادعو أما إتا تشحات سنكيلون وي بكوينات تقوديون حادة سيسو نايت حزبي عدو قديفو أبسدت كمزنبر تقددو مزقلو شغمات بحادة قرر دولو تقالسو عزيز لنا أوان مسؤولون رسوساني بتي زغليو من قدي ناي سلام ديكونه بتي يتوم دليتهم كرغابصلو نتخونات زخفته حيلتات مالت نايتك من قدي مسؤولو كرغابص فيلو عزيز درجازي بتحنا تمرጫ انتايو يتي حتى كناوح يدلل عبز اوانزي بزي قطعمزي زغواي مسلامن ديمقراسين تلعب سلازلو نحنا اتي زغبا مسلنا تزخفل مسواتي كفيلنا مسلنا رغاغنا لنا كابز كونفرنس زي يقوم كابو زوصو ناي منغستي تكالات كنفلطو ندلقا اي سرعات زي وي حجز فطر دلو خناتات بيتي ناي قدم حجز صنح اغباب صوصواي مفتار كونه يتفلاليه مسمسات بمهاز كونات كقصل دي دلي
ሰላም ይዝደሊ ክንዕዘብ ኢና መጪና ከም ተቀዲመ ዝበልክዎ ሰላም ዝተበገሰ ኸውን ተስፋና ላዕሊ እዩ እዚ ማለት ግን ካብ ምጥርጣራት ዓዲ ውዕሉና አሎ ክባል አይካልም እዚ ቃል እዚ ኤርትራ ከመይላ እናታ ሃገር ከም ተፈጥረት ዝገልጽ ዝበለጸ መግለጽ ምዃኑ እቶም ኣብዚ ጉዳይ እዚ ዘንባዕባዕ ዝብሉ ደጊሞም ክሰምዕዎን ኮኮማ ስዕዎን ይግባእ ምክትል ፕሬዝዳንት መንግስቲ ትግራይ አቶ አማኑኤል አሰፋ ዝበለውን ነዚ ነጥብ ዝድርዕ ብምዃኑ ካብ ቃላቱ ንስማዓዮ ሕዚ ትሪኦ ሓደ ዘረባታት እውን ብግልጽ ምዝራብ ሕጋዊ መንግስቲ እንተይሓሱስ ኤርትራ ፈጢሮም ኤርትራ ዝበሃል ሕጋዊ ሃገር ፈጢሮም ይብለካ ይወደግ ኣይኮነን ንኤርትራ ገይርዋ ናይ 30 ዓመት ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ገይርዋ ታኻ ትገብሩ ንደርጊ ተቃሊሱ ጉድጓድ ዘእተ ናይ ህዝባዊ ግንባር ቃልስስ ይወደግ እንተኸልኪሉ እንታይ ዝገብሩ ደው ይብል ማለት እዩ ይወደግ ከልኪሉ ደው ከብሎ ይኽእል ነይሩ ማለት እዩ ንኤርትራ ስለዚ ደርጊ ተሳዒሩ ነፃነት ኤርትራ ኢሉ ዝቃለስ ዝነበረ ህዝባዊ ግንባር ሃገር ክፈጥር ናብ ስግግር መንግስቲ ሒዛቱ ማንም ሰብ ክልክሎ ይኽእል ተኸልኪልካዮ እንታይ ዝኸውን ናብ ደርጊ ዝነበረ ዝትኮስ ዝነበረ ነገር ዝኽፈል ዝነበረ መስዋዕቲ ኣገንስቲ ይወደግ እዩ ዝመፅእ መደው የብሎ ማለት መንግስቲ ሒዛ ኢትዮጵያ ዘይከኣለቶስ መንግስቲ ኣፍሪሳ ጋ ብድሕሪኡ ማለት ስዑሉ ሓሳብ ቆዘር ነዚ ፈታውን ፀላእ እንተ ተርእስዎ ክድቅስ ዘለዎ ሓቂ ነዚ ዘይቅበል ሓይሊ ሕጂ እውን ዕጫ ናይቶም ነዚ ሓቂ ዘይተቐበሉ ሓይልታት ይኽበፅሑ ኤርትራ ኩናት ኣይትደልን እያ እንተ ደኣ ተገዲዳ ናብኡ ኣትያ ግን እቲ ኩናት ኣብ መሬታ ክሳብ ዝመፅእ ዘፀቢ ምኽንያት የብላን ኣብዚ 80 ዝሓለፈ ዓመታት ኩናት እንድሕር ኣትዩ ህዝቢ ናይዚ ሃገር እዚኣ ተገዲዱ ኣትይዎ ንመሬት ካልኦት ክግብት ኢሉ ወይ ናቱ ናይ ምስፍሕፋሕ ዕላማታት ኣለዎ ወይ ንኻሊእ መደባት ኢሉ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ኣብ ኩናት ኣይኣቱን ኩናት ኣስኮላ እዩ ኣገዲዶም ኣትዮም ናብቲ ኩናት ኢልካ ዝዛረብ ናብ ኩናት ባህጊ ዘለዎ ሃገር ኣይኮነን ኩናት ምስ መፀ ግን ከመይ ገይሩ ነብስኹም ትከላኸል ፈልጥ እዩ ደገርም ነገር ኣይኮነን እዚ ኩሉ ዓመታት ዝሓለፍናዮ 3 መዋዕል ዝሓለፍናዮ ፈቲና ዝኣተናዮ ኩናት ኣየለን ድሕሪ ሕጂ ፈቲና ንኣትዎ ኩናት ኢና ተገዲድና ንኣትዎ ኩናት ድሕሪ መፅኡ ግን ንገጥመሉ ብዛዕባ ኢትዮጵያ እዚ ኻበልና ንኺድና ኣብቲ ንልዕሊ 4 ቢልዮን ህዝቢ ዝጥርንፍን ኣህጉራውን ዓለማውን ኣቓልቦ ረኺቡ ዘሎ ጽምዶ ነቲ ቀዳማይ ግዳይ ኩናት ዝኸውን ኣብ ዶባት ዝነብር ህዝቢ ብምርኻብ ፈሊሙ ምስ ግዜን መድረኽን ዝመጣጠና ወዳድባን መደባትን እናሰላሰለ ንምዕንቃፉ ብመርበባት ኢንሳን መሻርክቱን ዝተኣልምዎ ውዲታትን ተጻብኦታትን ከከም መልክዓቶምን ኣብ መጻጽኦምን እናፍሸለ እንሆ ኣብ ተመጣጢሮም ዘይርክብዎ በሪኽ ተሰቒሉ ይርከብ ጽምዶ እቲ ኣብ ዶባት ብናይ ጽልእ መንፈስ ዝጠማመት ዝነበረ ህዝቢ ክራኸብ ብዙሕ ውረድ ደይብ ይሓልፍ ሩባ ተሳጊሩ ወቦት ሓኺሩ ሓደጋ ኩናት ዘንጸላልዎ ዶባት ስለ ዝነበረ ፈንጂውን ብምምካንን ብምዝላልን እዩ ህዝብታት ክራኸቡ ተገይሩ ሕጂ ኩሉ ተሓሊፉ ጉዕዞና ብጥጡሕ መገዲ ጽምዶናኻ ኣብ ዓብዪ ማኣዲ ክእንገድ በቂዕ እንሆ ጽምዶ ጎረባብቲ ህዝብታት ፈሊሙ ብዞባን ጎደቦን ኪኖ ሓሊፉ ኣህጉራዊ ክኸውን በቂዑ ይርከብ ተራ ኤርትራ ብዞባዊ ሰላምን ርግኣትን በቲ ሓደ ጸጥታ ቀይሕ ባሕሪ ድማ ብፍላይ ብግብሪ ተመስኪሩ ከም ውፅኢት ናቱ ምስ ኤርትራ ዲፕሎማስያዊ ጽምዶ ናይ ዝገብራ ሃገራት ውድባትን ዓብዪ እንሆ ኣሜሪካ ሓንቲ ካብኦም ኮይና ዝምድና ምስ ኤርትራ ንምምሕያሽ ዝኽእል መልእኽትታትን ርክባትን ስዒቡ ኣማኻሪ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ጉዳያት ዓረብን ኣፍሪካን መስዑድ ቦሎስ ፈለማ ብ25 መስከረም ኣብ ኒውዮርክ ቀፂሉ ብ19 ሓምለ ካይሮ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ኣብ ክልተኣዊ ዝምድናታት ኤርትራን ኣሜሪካን ከምኡውን ኣብ ሰፊሕ ዞባ ጉዳያትን ምዕባለን ዕሙቕ ዝበለዘ ተካይዱ እዚ ምዕባለታት ዘስጎቡ ወገናት ርክብ ዘን ክልተ ሃገራት ጌጋ ትርጓም ክህብዎ ተራዮም ነዚ መልኪቱ ኣማኻሪ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ጉዳያት ዓረብን ኣፍሪካን ብ5 ሓሰብ ናይ ኤክስ ገጹ ዝሃቦ መልሲ ኣሜሪካ ብሕቡእ ወይ ብምስጢር ምስ ኤርትራ ትገብሮ ስምምዓት የለን መቐፀልታ ናይ ትቀርና ኣፍሪካ ዘላቒ ሰላምን ርግኣትን ክረጋገጽ ዝግበሩ ርክባት እምበር ምስ ኤርትራ ብምዃን ኣንጻር ካልእ ሃገር ዝዓለመ ምስጢራዊ ርክባት ኣሎ ዝበሃል ግን ውፁእ ሓሶት እዩ ክብል ገሊጹ ንለባም ኣምተሉ ንዓሻ ደርጓሓሉ ከም ዝበሃል ርክብ ኣሜሪካን ኤርትራን ከስግኦ ዝኽእል መን ምዃኑ እንተፈሊጥካ እዚ መልሲ ናይ ኣሜሪካ ናብ መን ዘነጻጸረ ከም ዝኾነ ይጠፍኣካን ይወዳሓ ኣቦይ ሰራዊት ሰላም ብርሃንካ ሰላም እምባርከስ ክቡራት ተዓዘብቲ ናይ ሎማዓንቲ መደባትና ነዚ ይመስሉ ነይሮም ከም ዝተምሃርኩም ሓደሽትን እዋናዊ ሓበሬታ ከም ዝረኸብኩም ተስፋ ይገብር ሓሳብ ኣስተያየትኩምን ኣብ ቦታ ኮሜንት ኣቐምጡለይ ቀጻሊ ብኸምዚ ዓይነት መደባት እስካብ ዝረኸብ ኣነ ኣብ ዝኽፍለየኩም ሰሰናይ ናበልኩ ቻው